أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم قرآن مجید پارہ نمبر 3 سورۃ البقرہ آیت نمبر 253 کی آیت نمبر 253 کے حصے اول کی مشق کرتے ہیں۔ تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس تاز لام تل کاف زبر را کر تل کر را پیش رو سین پیش شو رسو لام پیش لو رسولو تل کر رسولو فا زبر ضاد فض ضاد زبر لام ضل فضل نون زبر الف نا فضلنا با زبر عین بعض ضاد زبر ضا بعض ہا پیش میم ہم بعضهم عین زبر لام کھڑی زبر لا علا با زبر عین با ضاد دو زردین بعضین علا بعض میم زیر نون مین ہا پیش میم ہم منہم میم زبر نون من کاف زبر لام کل من کل لام زبر لا من کل میم زبر لام مل من کلم لام کھڑی زبر لا ہا پیش ہو من کلم اللہ واو زبر ورا زبر را ورا فا زبر فا ورفع عین زبر آ ورفع با زبر عین بعض ضاد زبر ضا بعض ہا پیش میم ہم بعضهم دال زبر دا را زبر را درا جیم کھڑ زبر جا درجات تا دو زر تین درجاتین واو زبر والب کھڑی زبر آ و آتا زبر یاتی و آتی نون زبر علمنا و آتینا عین زیر یاعی سین زبر با سب و آتینا عیسب نون زبر نا عیسب نا میم زبر را مریا زبر یا مریا میم زبر لا مل مریم با زبر یا بیا زری بی نون کھڑی زبر نا بیناتا زرتی بیناتی واو زبر و الف زبر یا ای و ای یا زبر دال ید و اید نون کھڑی زبر نا ہا پیش ہو و ایدناہو با زر بی را پیش و رو بی رو حاضر لام حل بی رو حل قاب پیش قو دال پیش دو قدس سین زر سی بروح القدسی تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس تلك الرسل فضلنا بعضهم على بعض
منهم من كلم الله ورفع بعضهم درجات وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس. आए हम आयत नंबर 253 के हिस्से अव्वल की तिलावत करते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। तिल्कर रुसुल फद्दलना बअदहुम अला बअद मिनहुम मन कल्लम अल्लाहु वरफ़अ बअदहुम दरजात وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس। इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।